ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. داۋاملاشتۇرىمىز، كەچۈرۈڭلار. بۈگۈن چىسلاغا 2020-يىل 1-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. جۇڭگو ئامېرىكا سودا كېلىشىمى ئىمزالاندى، سودا كېلىشىمىگە ئومۇمىي تەھلىل. شۇنىڭ ئۈچىنچى پارچە لېكسىيەسىنى ئاڭلىتىمىز، ۋەتەنداشلار. پىرېزىدېنت سەي يىڭۋېننىڭ يۇقىرى بېلەت بىلەن تەيۋەنگە يەنە پىرېزىدېنت بولۇپ سايلىنىشى جۇڭگو كومپارتىيەسى ئالاقزادە قىلىۋەتتى. ئۈمىدسىزلىككە چۈشۈپ قالدى جۇڭگو كومپارتىيەسى. خوڭكوڭ مەسىلىسىدە پىرېزىدېنت ترامپ شى جىنپىڭغا تېلېفون بېرىپ، ھەمدە ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ خوڭكوڭ كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسى ئوتتۇرىغا چىقتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ خوڭكوڭغا ئەسكەر چىقىرىش مۇمكىنلىكى توسۇپ قېلىندى. خام خىيالغا ئايلاندى. لېكىن سۇلايماننى بىر تەرەپ قىلىۋېتىشتىن ئىبارەت ئامېرىكا ئىستراتېگىيەلىك سىياسىتىنىڭ ئۆزگىرىشى جۇڭگونىڭ يۇقىرى قاتلام رەھبەرلىكىنى ۋەھىمە ئىچىگە چۈشۈرۈپ قويدى. تەيۋەندە پىرېزىدېنت سەي يىڭۋېن يەنە پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمى جىمىپ كەتتى. تەيۋەننى ئۇرۇش بىلەن بىرلىككە كەلتۈرىمەن دەيدىغان سۆزلەرنى يەنە سۆزلەشكە پېتىنالمىدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىستېمىلاشقان روھى تارمار بولدى. ئۇنىڭ سىستېمىلاشقان روھى ماركسىزمنى مەجبۇرىي تېڭىش ۋە دىكتاتورلۇق كۈچ بىلەن بىر روھنى، بىر ئاتالمىش ئىككى ئېغىز گەپنى ۋە بىر نېمىنى ساقلاپ تۇرۇش. بولمىسا جۇڭگو كومپارتىيەسى روھ دېگەن نېمە؟ ياكى ئۇ رايش پەلسەپىسىمۇ ئەمەس، ياكى ئۇ كۇڭزى ئىدىيەسىمۇ ئەمەس، ياكى ئۇ ماركسىزم لېنىنىزممۇ ئەمەس، ياكى ئۇ ماۋزېدۇڭمۇ ئەمەس، ماۋزېدۇڭ ئىدىيەسىمۇ ئەمەس، ھېچنېمە ئەمەس. ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ روھى نېمە؟ ھېچنېمە. لېكىن ھېچنېمە روھنىڭ ئۆزى بىتچىت بولدى، تارمار بولدى. سودا كېلىشىمى ئىمزالاشقا مەجبۇر بولدى. ئەسلىدە جۇڭگو كومپارتىيەسى پىرېزىدېنت ترامپنىڭ يۇقىرى دەرىجىدە بېسىم ئىشلىتىشى پەقەت ئېغىزدىكى گەپ ۋە پوپوزا دەپ ئويلىغان. پىرېزىدېنت ترامپ جۇڭگوغا پوپوزا قىلىۋاتىدۇ، تەھدىت سېلىۋاتىدۇ، باشقا ئىش يوق دەپ ئويلىغان. لېكىن ئومۇميۈزلۈك زەربە بېرىشكە ئۇچرىغاندىن كېيىن، جۇڭگو كومپارتىيە سىياسىتىنىڭ ۋەھىمىلىك تەرەپلەرنى كۆرۈپ يەتتى. جۇڭگو كومپارتىيەسى سىياسەتنىڭ ۋەھىمىلىك تەرەپلىرىنى كۆرۈپ يەتتى، تونۇپ يەتتى. جۇڭگو كومپارتىيەسى ئاڭلاپ قالدىكى، نۆۋەتتە كېلىشىمگە ئىمزا قويمايدىغان بولسا، تېخىمۇ قاتتىق ۋە قورقۇنچلۇق زەربىگە ئۇچرايدۇ. جۇڭگو كومپارتىيەسى ئاڭلاپ قالدىكى، كېلىشىمگە مۇبادا قول قويمايدىغان بولسا، تېخىمۇ قاتتىق ۋە قورقۇنچلۇق زەربىگە ئۇچرايدۇ. جۇڭگو كومپارتىيەسى تۇيۇق يولغا كىرىپ قالدى. پەقەت كېلىشىمنى شەرتسىز قوبۇل قىلىش كېرەك. قوبۇل قىلدى. 1-ئاينىڭ 15-كۈنى ئىمزا قويدى. جۇڭگو كومپارتىيەسى ئاساسىي جەھەتتىن ئېيتقاندا قارشىلىق كۆرسىتىش ئىرادىسىنى يوقىتىپ قويدى. كېلىشىمنى ئىجرا قىلىشمۇ قىيىنغا توختايدۇ. كېلىشىمگە ئىمزا قويۇشقا قارىتا ئوبزورچىلار ساھەسىدە ئومۇميۈزلۈك ئەنسىرەش شۇكى، كېلىشىمنى ئىجرا قىلىشنىڭ يەنىلا قىيىندۇر. يەنى قىيىن مەسىلە كېلىشىمنى ئىجرا قىلىش مەسىلىسىدۇر. چۈنكى جۇڭگو كومپارتىيەسى كەينىگە سۆرەيدۇ ۋە جۇڭگو كومپارتىيەسى كەينىگە سۆرەيدۇ، ئىجرا قىلماي، كېلىشىمنى ئەمەلىيلەشتۈرۈشى قىيىنچىلىق پەيدا قىلىدۇ. ئوبزورچىلارنىڭ پوزىتسىيىسى دەرۋەقە دۇرۇس. لېكىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ قارشىلىق كۆرسىتىش كۈچىنى يۇقىرى مۆلچەرلىۋەتكەن خالاس. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ بىتچىت قىلىش خاراكتېرلىك زەربە بېرىشىگە، بولۇپمۇ جۇڭگو كومپارتىيەسى روھىي قۇرۇلمىسىنىڭ تارمار بولغانلىقىغا سەل قارىغان ئوبزورچىلار بۇ. كېلىشىمنى ئىجرا قىلىش يولغا قويۇشقا ئەگىشىپ، جۇڭگو كومپارتىيەسى گەرچە قارشىلىق كۆرسەتسىمۇ، لېكىن قارشىلىق كۆرسىتىش كۈچى چەكلىك بولىدۇ، ئاجىزدۇر. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئۈزلۈكسىز ئىلگىرىلەيدىغانلا بولسا، كومپارتىيەنىڭ ھەرقانداق قارشىلىق كۆرسىتىشىنى ئۇزۇل-كېسەل تارمار قىلىدۇ. ئامېرىكىدا دېموكراتلار پارتىيىسىنىڭ پوزىتسىيىسىگە قارىساقمۇ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەرقانداق قارشىلىق كۆرسىتىشلىرى تارمار قىلىنىدۇ. سودا كېلىشىمىگە كەلسەك، دېموكراتلار پارتىيىسى پىرېزىدېنت ترامپ ياراتقان نەتىجىلەرنى پۈتۈنلەي ئىنكار قىلىۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپ جۇڭگوغا ئاجىزلىقىنى كۆرسەتتى. سودا كېلىشىمى پىرېزىدېنت ترامپنىڭ مەغلۇبىيىتى بولۇپ قالدى، دېيىشتى. دېموكراتلار پارتىيىسىنىڭ ئىپادىسى تېخىمۇ ئېنىق، تېخىمۇ قاتتىق، تېخىمۇ ئىلگىرىلەش قىياپىتىگە ئىگە بولۇپ، بىر تەرەپتىن ئامېرىكىدا ئىچكى كۈرەشنىڭ كەسكىن بولۇۋاتقانلىقىنى، يەنە بىر تەرەپتىن جۇڭگو كومپارتىيەسىگە قاراتقان پوزىتسىيىسىنىڭ بىردەك بولغانلىقىنى تېخىمۇ ئېنىق، تېخىمۇ قاتتىق بولۇۋاتقانلىقىنى كۆرسىتىپ بەردى. دېمەك، جۇڭگو كومپارتىيەسى قانداق تاقابىل تۇرۇش جەھەتتە ئامېرىكىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بىلەن دېموكراتلار پارتىيىسى ئوخشاش. بىر-بىرىنى تەنقىد قىلىۋاتقان بولسىمۇ، مەسىلە چوڭ ئەمەس، لېكىن كۆز قاراش ئوخشاش، پوزىتسىيە بىردەك. ئىجرا قىلىش جەريانىدا پەقەت ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا تالاش-تارتىش يۈز بەرگەندە، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى قاتتىق پوزىتسىيە قوللانمىغاندا، دېموكراتلار پارتىيىسى پىرېزىدېنت ترامپ ئاجىزلىق قىلدى، دەپ ئەيىبلەيدۇ. شۇ ئارقىلىق پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو كومپارتىيەسىگە زەربە بېرىشىگە ھەيدەكچىلىك قىلىدۇ. پۈتكۈل ۋەزىيەتكە ئومۇملاشتۇرۇپ قارىساق، جۇڭگو كومپارتىيەسى روھىي جەھەتتە تارمار بولغاندىن كېيىن، كېلىشىمگە ئىمزا قويغانلىقى، كېلىشىمنى ئىجرا قىلىشتا مەسىلە يوقلۇقىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. جۇڭگو كومپارتىيەسى كېلىشىمنى ئىجرا قىلماسلىققا جۈرئەت قىلىدىغان بولسا، تېخىمۇ ئومۇميۈزلۈك ئىجرا قىلىش خاراكتېرلىك زەربىگە ئۇچرايدۇ. مۇشۇ جۈملىلەر، مۇشۇ نەزەرنىڭ ھەممىسى زېرىككەندە قايتا ئاڭلاپ، ھەر بىرىنى تەسەۋۋۇر ئويلاپ باقساڭلار، ۋەتەنداشلار، ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ قايسى ھالغا كەلگەنلىكىنى چۈشىنىپ ئالالايسىلەر. ئىككىنچى، چوڭ ئىككىنچى، ئامېرىكا جۇڭگونىڭ ئىقتىسادىنى تىزگىنلىدى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ تەپەككۇرى ۋە ئەندىشىسى ھالاكەت ماۋزۇلۇق ماقالەمدە ئانالىز قىلغان ئىدىم. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ تەپەككۇرى ۋە ئەندىشىسىنى ھالاكەت ماۋزۇلۇق ماقالەمدە تەھلىل قىلغان ئىدىم. 2019-يىل 12-ئاينىڭ 16-كۈنى جۇڭگو ئامېرىكا سودا كېلىشىمى توغرىسىدا قىسقىچە تەھلىل ماۋزۇلۇق ماقالەمدە بايان قىلىپ ئۆتكەن ئىدىم. ئامېرىكا جۇڭگو سودا كېلىشىمىنىڭ پۈتۈن تېكىستى قىسقىچە تەھلىلدىكى ھۆكۈملەرنىڭ توغرا ئىكەنلىكىنى دەلىللەپ بەردى، دەيدۇ ئاپتور. يەنى ۋاڭ شياۋيىنىڭ مەخسۇس ستونىدا بۇ خەۋەر ماقالىنى يازغۇچى ۋاڭ شياۋيى ئەپەندى. داۋامىنى يەنە داۋاملىق ئاڭلايسىلەر، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.